ፓርቲ መትከል ላይ ህዝባው ግንባር ካብ ቀደም ተጀምሮ አንተ ወይን ኩሩብ ትንክፋ ቢለይደረ እቲ ማሕበራዊን ፖለቲካውን ግርጭታት ኣብ መንጎ ህዝቢ ዘሎ ናይ ምፍታሕ ኣዕሚ ስለ ዝነበሮ እዩ ኣብ ህዝቢ ኤርትራ ስኒት ክርከብ ተኻይሉ ዘሎ ሓድነቱ ከም ዓረ ተሪሩ ዘሎ እቲ ናይ ማሕበራዊ ፍትሒ ዝበሃል ኣተሓሳስባ ስለ ዘለዎ እዩ እዚ ድሕሪ ናፅነት ከም ንዝክር ኣብ ናፅነት እቱው ክንብል ከለና ዳርጋ 90 ደቂ ስዋኣት ነይሮምና 90 ደቂ ስዋኣት ነይሮም ብደይ እዚ ናይ ተኣሽሙ ክበሃል ነዚኦም ከመይ ጌርካ ተኣልዮም በቲ ተሃገር ዝነበራ ኩነታት እዩ ንሓቂ ተባላሕነት ዘርኣየ ኣገባባት እዩ ነይሩ ኣብውን ንተኣሽሙ ነብል ነበርና ሓደ መስርሕ ትጠቀመሉ እንታይ እዩ ምስቲ ባህሊ ምእንቲ ክኸይድ ንሓዋሩ እውን እዞም ደቂ ስዋኣት ዝበሃሉ ናይ ነዊሕ ስነ ኣእምራዊ ፀገማት ማሕበራዊ ፀገማት ንኽጋጥሞም ምስ ስድሮኦም ስለምንታይ ደንእትዎም ነቶም ስድራ መብዛሕትኡ ሕጂ እንታይ ብና ነይሮም ኣብኡ ኣነ ሳተፍ ስለ ዝነበርኩ እንዳብሞኦም ንስደዶም ስከ እንዳሞኦም ድሕሪ ክትቅበሎም ትኽእል ኮይና ናብ ሓትኖኦም ዝበለፀ ክኸውን ይኽእል እዩ ዝብል ዘረባታት ነይሮ ኣብ መወዳእታ ግን ምስ ሓትኖኦም ስከ ነእትዎም ስለምንታይ ገዛ ስለ ትውዕል ብዝያዳ ክትከናኸኑም ትኽእል ተባሂሉ ካብ መንግስቲ ኤርትራ ሓገዝ ናይ ንዋታዊ ሓገዝን ናይ ፋይናንሳዊ ሓገዝን እንደተዋሃበ ማዕረ 7,000-10,000 ከቶም ደቂ ስዋኣት ምስ ስድራ ቤቶም ተኣልዮም እዮ ከምዚ እናበይ ተገይሩ እዩ ካብኡ ንኦም ምስ ስድራ ቤቶም ክናበዩ ዘይክእሉ ንኣብነት ኦርፋነጅስ ንፈልጦ ኢና ናይ ስመራ ዘሎ ብዙሕ ናይ ኮተሊ ክኹን ዋላ ናይ ፕራይቨት ክኹን ብዙሕ ነይሩ ግን ንነዊሕ እዋን ክትሪኦ ከለካ ሓደ ዜጋ ኣብ ኦርፋነጅ ንክዓቢ ዘይድሊ ሓንሳ ሓንሳ ስነኣእምራዊ ፀገማት ወይ ማሕበራዊ ፀገማት እውን ክመፅእ ስለ ዝኽእል ካብ ከምኡ ምባል ካልእ ምርጫታት ኣለና ዶ ተባሂሉ መፅናዕቲ ተገይሩ እዚ ግሩፕ ሆምስ ዝበሃል ገይሩ ግሩፕ ሆምስ ሕጂ እንታይ እዩ መብዛሕትና ኣስመራ ክንከይድ ከለና ውን ተረኣናይ ሓሺት ኣብ መጀመርያ ንኣብነት ኣብ ደቀም ሓደ ተጀሚራ ድሕሪኡ መንደፈራ ኸዳ ሕጂ ማዕረ 17 ብስራ ዝኾና ደርጋ ብሉ ኤርትራ ባሒለ ነቶም ደቂ ስዋኣት ሓፈሻዊ ዝኾነ ኣገልግሎታት ዝህባ እየን ዚኣተን ብሓፂር መገዲ ከናውሐልኩም ኣይደልን እየ ግን መፅናዕቲ ከም ተገበረ ንነዊሕ እዋን ንስድራ ቤት ትቀራርብ ኣተሓሕዛ ንድሕር ኣላ ኦርፋኔጅ ኣይኮነን ንስድራ ቤት ንድሕር ክናበይ ዘይክእሉ ኮይኖም ምስኣ ትቀራርብ ዘላ ስኒ ግሩፕ ሆምስ ተባሂሉ እዩ ሕጂ እታ ግሩፕ ሆምስ እንታይ ሓንቲ ደላቶም 24 ሰዓት ምስኦም እያ ቀትሪ ሓገዝ ካብ ካልእ ሰብ ክመፃ ክእል ግን እታ ቀንዲ ትሕዝቶ ናይ ግሩፕ ሆምስ እንታይ እዩ ንጎም ዝተሱ ስጋዕ ምሸት ንሳቶም ኣብቲ ኮሚኒ ኣብቲ ማሕበረከሞም ኣብቲ ሕብረተሰብ እዮም ዝብሉ ኣብ ይመሃሩ እንድሕር ናይ ማሕበራዊ ወይ ኮማዊ ምንቅስቃሳት እንድሕር ኣሎ ብንጡፍ ከም ዝሳተፉ ይግበሩ እዮም እዚ ሓንሳ ሓንሳ ክንበፅሖም ገለ ንኸይድ ንፍትነና ንሕና ብዚ ደቀም ሓረ ዋላ መንደፈራ ገለ ዘሎ ኣበይ ኣለዎ ተበልካስ ኣብ ሓደ መርዓ ዒ ክሕፅቡ እዮም ከይኖም ገለ እዮም ዝብሉካ በር ኣብቲ ገዛ ውና ይርከቡ ሕዚ እዚ እንታይ እዩ ንነዊሕ ክመፅእ ዝኽእል ስነእምራዊ ስምብራት ክእለ ስለ ዝኽኣል እቲ ዝበለፀ ኣተዓባብያ ተኣልያ ስብ እዩ ስለተባሃለ እዩ ብሕዚ እውን ናይ ስድራ ቤት ስዋኣት ኩላሕና ንሳተፎ ንኸውን ከም ናይ ኣድሆክ ኮሚቲ ወይ ሽማግሎ ኮይና ገንዘብ ተዋፅኡ ይኸዶም እዩ እቲ መንግስቲ እውን ባዕሉ በታ ዘላቶ ዓቕሚ ካብታ ዘላቶ ውሱን ባጀት ማዕረ ሓደ ፍርቂ ቢልዮን ናቕፋ ንዓመታ ብልየርቲ ንስዋኣት ስድራ ቤት ንክኣል ኣነ ዝዝክሮ ሕጂ እውን ዝያዳ ክኸውን ይኽእል ይመስለኒ ነዚ እቲ ናይ ማሕበራዊ ፍትሒሲ ኣብ ቦትኡ እዩ ዘሎ ማለት እየ ዘድሊ ክመፅእ ዝኽእል ግርጭታት ናይ ጥዕና እንድሕር ኢና ሕጂ ዝኾነ ዓይነት መልክዕ እዚ መንግስቲ ኤርትራ ዘውፅኦ ውን ኣይኮነ መንግስቲ ኤርትራ ዘውፅኦ ዘይኮነ ዩኤንዲፒ ዋላ ንኺድ ዋላ ዳብሊውኤችኦ ዋላ እንድሕር ከድና እዚ ናይ ኤድስ ኤንድ ኤች ኣይቪ ኣዳልት ፕሬቨለንስ ሬት ብዝሒ ዝበሃል ዘሎ 93.4% ነይሩ ኣብ ዝሓለፈ 20 ዓመት ግን ኣብ ነጥቢ 8 ወሪዱ እዚ ናይ ኤች ኣይቪ ኤድስ ኢ ዘሎ ፕሬቨለንስ ሬት ኣብ ዓበይቲ እዩ ዝበሃል ዘሎ ሕጂ ዝዓበ ትርጉም ኣለዎ ስለምንታይ ኤች ኣይቪ ኣብ ካልኦት ሃገራት እንድሕር ኮይና እቶም ቀንዲ ዝትንከፉ መን እዮም ኣብ ዕድሚኦም 28 ስጋዕ 4 ዘለዎ እዮም እዚኦም ሕጂ እቶም ቀንዲ ኣፍሬይቲ ዝተባሃሉ ፅላታት ናይቲ ሕብረተሰብ እዮም ዝሞቱ ኣብ ኡጋንዳ ንኣብነት እንድሕር ዝክር ኮይና ሓንሳ ሞት ናይ መምሃራን ብኤድ ስለዝበዝሐ ክንደይ ቤት ትምህርትታት ዕፆም እዩ ሞ ብቁጠባዊ መልክዕ ማሕበራዊ መልክዕ ክትሪኦ ከለካ እዚ ተገይሩ ዘሎ ስጉምቲ ኤርትራውያን ናይ ሓቂ ዘገርም እዩ ብሕጂ እዚ እዚ ንሓና ኢንፋክት ኣብዚ ናይ ቀርኒ ኣፍሪካ ዝወሓደ እዚ ናይ ኤድስ ፕሬቨለንስ ሬት ዝወሓደ እዩ
كم أبنت راح كتوصلكم زوم جيجاي مثل النمبر إثيوبيا وحلوان عصرت شمون تبي تاوي كم زلوان يرم فجيجن أربعة تين أربعة تبلو الله هبي كم زمت سازي كتار زلوي بوزح ملك عكر يخلنا إثيوبيا إثيوبيا بعلاتهم تأحزات ناس نروح وهم زلوا تراجعي زلوا بزمان بتو أوفيشال ولا نخيب دهان ناي أوغندا شديشة نتبع حمشتة ناي كينيا شديشة نتبع سلستة سوازيلاند كم مود دار اللي ده كونكوس يكرر يوم ترحمي مبالي نبع على سوازيلاند إسران حمشتن نتبع الشعبتي لذلك أبانا أوحد عمتات ك 2.4 to 2.8 أبتحت حدا بس كله موزد ما فلوتي بز كايرو بز خيج الله وجوابات زكبرز الله تمرتي أب إريتران لحركينا بتلفزيون خون بقلا يقولون بزح تمرتات بزح سب نايم كح سعرتات كبر خمس الله ناقو دل خمس خيد أما زي زقدل زلو أحس ماني نتناي حجر ناي كتبان ناي محوراون ناي بوليتيكان هناتات كميجة خمس خمس محايشو نمردو بزح كبيداي أي مثلاً على أقدر أحسن أقول زناي life expectancy بعد نحكي سود ما زقربي زلا على life expectancy أبتزوبة أمريكا يزوبة تسعة حدا كنا أتقولنا life expectancy هي وقتنا حدا إريتراوي تسعة سلاسان سلستن سلاسان خمستن عمل جزء متيه تسعة حدا بجون دايما سكولا سوسان شديشته أبو أفريقيا خمسان أربعة تيم لازم إحنا إريتراويين زي عصير تخلط عمل زيادة خب أفريقيا وين نبرينا بزن خروز اللي نخونه تات العجيب إحنا عزر أنا يكون زي بعلاتهم تقولون عندي صفات زلا أنا إذا كنستيا سوسان شمونتين عزيز لازمي هنركب نفتن مغنياتات على لوزي محبرة ومغنياتات على لو خال كناتو أي مدلنا إثيوبيا أسران خمسان أربعة تاني تسعة أنا حدا كم زغلت سكون هنا كم سالسان سلستن سجع سوسان درجة ميتة محياش إذا كبروا الزلم إذا إنت أحس كتقول صح الله حسوا الكل قليل بس قلت أحس كابيج متسي مزول لازم قلت هذا اللي نام تتحازي أنت سنيت تبت عد زلوا تسلام زلوا تمرقات زلوا أنتي مثلا قست زغورو زلوا ناي محبراوي فتحي أقربات هيوت ناي تسب ناي محياش أبزي ما خطهم كم رستي صبر تجلسكم ما زلهم زوج حسنة ناي مكبي ناي تعلنا ناي كله أقمت كتقول الله حس فلوتي مثلاً ناي تمرتي أبكالوت حجرات دير راي درجة كاب إلمنتاري ما بعد هاو تمرتي سجع ميديكال دكتور تقول نتائج أمريكا إلمنتاري سكول هاي سكول هاي إدوكيشن راح ليكونه سجع حكيم تقول نتائج حاب كتشفين سلستن سجع كتشفين عصرتن ناتا مالو سكوان ميديكال سكول نسرح نيره درجة سبعة سوسة شف نقفز قمت نعمل ثم تماهرو حد سنتي ما يخفلون يوم راح تعيش بيش تعمل تماهرو نهاجرهم كقول قلوا زي حتتهم اللي قدامي زي مس قال حجرات كنا ورادر كلنا بتمرتي سلنتاي جوز كيسنا لنا سلنتاي كابتن كولو حجرات نحيش نحرك بهالكوينو مخنياتات على مالته زي وملو توسع ما نأتي منجس توسع حد حاله دقفات كاب WHO مهاران قلنا محافظير كبخون بري تزواري حايل زلو تي وسان حايل زلو تعمون دارقا ممزحتو وقاب إريترانيو حجيتهم حقايم تمرو وقلتشفن شعبتن ممرق تاب تلفزيون رينان خوون سوم حجيتهم اللي سوم ناي specialization program وديوم دارقا كم مهاران كوينم زغطصارو لو كونتات بتسيح اللو عبت ميديكال سكول بعلو لازيسي رئيسنا خوك اللي نامالته وزي تسقع كلتشفن عسر سلستن عمت حدا حمسة سوسة حقايم من دحر من رغلو بابيري تراسي أبز متزول لقلت عمت درجة ميتنجل الحقايم كانت رينا والدي أبز مشتلها سلسة زين أي food security كما رستون ناس فحبلكم كتقل صلو زاربوا لسه لزقونكم أنا بزحون أفلوت أي بالليل قن نحنا قالوا تاجرات ديكوني حصوت ديكوني نحسوا اللي مخنياهم يلن مستنى كبابينا زلوا هاجرات في الوادا دير كلنا ناي مكبي وحسنة عرقا قصنعينا تمخنيات المالين كلها نقوي ولا حد سوريا اللي مضعبا زي مخنيات زي قال انز ناي ساوا ناي ساوا بزو حميتات اللو زقر موالا زي ياماموتو بعلو باموي ابتنا ايد رويس استقبرو اللو زي ناي هيرين جحل زكرو غيكو ساوا نتمتال لنايلو تزاري تي حيلنا يزوم من قصة أمريكا حس إيرد أكاد
ما كندينا وتحضر معسكرات على الواب زين إحنا زعمان تنس زاربسي نتاي مسؤول نايز ناي سواد الزاربس نتاي مغنيات على الواب تعلمو كاب كاب هجراوي دليت كاب هجراوي طلبات من سيم كن أمودا تاكن ناي كسألت ناي سواخ راجع زلوا هذا حياة زخنة نوح حربنياوي من سين هانس لزلنا وحسنت ناي تهاجر لاونت ساتتان رجعت لما بقوم ترح الرجاجة لزغونة أم زلوم دحرقة رزرانايو زناي سوا دلائي مقولون بري سما مزنين عن هو مثل ولا حنسى قبل يقولون كم وقت حزون زناي سامر بروجكت زناي كرم تاو ما أتوت بحال بزحات من سيدنا من سيد كاب تفعل عليه هجرة بحنسى كوينو من خسرحو كاب زوات تفعل عليه أبايم أبايتهم من خفالو توس قبر تعرون أكندي بقلب بدقة قينهم نخصوه مالو إن كان عاتهم كتزارهم كل حزب وخامر سجن فعلاتهم فلتوه زيادة كم زوسلهم كم سباتون بزحنا غير كم سألهم كم زغير أبناي بوليتيكا قدايات ندحر كرر قينا زيناي هاقراو ديموكراسياوي من كسغاس بتا ديموكراسي تبلكال كريا يقبا بحلاي أروح أويان نا أفريقيا أويان زعبا ديمقراطية مهورس كحفرهم على بعلم جزاتي بعلم ناي بارنت نخلت ميتين حمسان عمتات إذا ما بزن أمة الله سبات الله سلم تيكن ليا كايدون كنبلسي وما بزعبا ديمقراطية مثلهم عنا ليكشر كجوجنا خلوه تدفروتهم تراح يجرد أكاك كم حزب أفريقيا هم حزب إريتريا جروب زعبا ديمقراطية تفل تفل تسبيه اللي مثلنا يعني بحلف فيهم زغل ديمقراطات تحلفنا لازم يتي حجراو ديمقراسياوي منقسقاس نبره بعلو ديمقراسياوي منقسقاسي تزبي انصار مغزاعته قالس يقبل كلوسي ديمقراسياوي مسلاتي يبزترغون زلو ديمقراسي انتي مخانو سلاز فلتي نبري بخاله مخنياتا تايكون لذيتي حنس حنس انتي يغبطو ايوتي قالات سلاز غبطو نعوم ترح زملكت نبرنا انا دي ملكت كوين رد انا قيد انا كن زعما ديمقراسي مسي زونه عينت ليكتشر جبرلنا يقلني زي حقيقي زي من شموزي جوليوس نيريرا قلتين أنا تانزانيا قلت نبرة ليش توصل حفظ الله بناي موليفي لصحافة بزعبا وان بارتي غابمنت سفيرز ولا مدرساتو اللي يقول له بزعبا زي أرست زي أما زي ديمقراطية ومسلات كتقول كل خاص نتاي مالتي ديمقراطية ومسلات ناي مقرابيا ونحركات لي شرحات ديمقراطية وزقبركا نعم نزي على أساس من قصتنا خمس جوبروز اللوز إن هاي محاوراوي فتحي ديمقراطية ومسلات نهزم ده يكون نحل زوله وحسنة مقبي على أساس عدلو تأمير حذف يقوله تأجيم حذف ديمقراطية ومسلات ده يكون كم هاد ديمقراطية ومسلات ده يكون تعلو نوح من زجلس ناو نوح نورا نحن برسعة سوشيال ديستان بناء بسرعة من خمسة ستة ديمقراطية أو مسلات وده يكون. هذي كي ترى كمان ديمقراطية حن صح صح. نساتهم سلسلة جبتوه. نساتهم بزغل صوت راح سلنا خيال تسس كمان ناي. لازم ديمقراطية أو زغبركا زعبا والكأوي مسلكا لازم معلومات مهارها شرحتها اللي حرت شرح بيكا وتشدر اللي حرت بيكا ديمقراطية أو كم تجيب الكوسد كا. ما زغري كريه خلنا أقرب بتي. بتي يا جوابات ناي تمكروتات ناي كريه لنا ديمقراطياوي مسلات ناي ولكاسر ترقف قالي غير حنسا حنسا ما ناي ولكاو ديمقراطياوي مسلات كا اندحر نتا صتا ناي هاجر يبتنالو نت ماي ناي زونه محوركم تزارغولو زل خارج عات اندحر بتنالو غير ابي تعرق كم زلو زي ولك مع حتو خا تزلو وي مسلني اموتي ناي معرابه يان حركات مشرح راسي طامس لدي كوني بزعبا ديمقراطية نحسب كلنا التراغمو أصفح عبدنا تزامنا وزخونا ملك عقيرنا حيزنا نعنا زرب حنان عقيرنا تازم مصر حريننا زرقاق ديمقراطية نحن مصر لنا مبري ناي ناي معرابايا ونشرحو بزحون كترقمنا كسوكمنا يتقلم مزح جدا يتمصر بزحات تنتنتهم تقول صغو ديمقراطية لنا بيري تراس لما تاي تقوى ما يتترقمنا أيناي أكل توارد شيء ترقبه. كده ما ينقدر كقام كريوا خلوه. هذا كنت لا بالكات أما كترح نقدر كتمس صغيرها. قل أنا أنتي الحرينة حمتي ملتا أكل الحرينة تقام قل بحافظ شعور يخلنا. زخون عينك من قصص من بستيري تراز خيدلو مستقام زخيد. مرتشاي تجبرن مرتشاس لم تاي تجبرن. هجرام مرتشاس لم تاي. كده ما ينقدر مرتشاس وهم مرتشا خايديو.
زناي بايتو ناي زوبا مرجعتات كايديو مرجعتات زناي بيت فردي زلو فتحاو زخونة بيت فردتات مأكلنا ديولو من تسب سنيتو كراغاكت زكبر بس احنا قراتي زكبر زلو لذي بتانع عوم تتعموم صباح مغنياتاو مسلنتاي مخاناس لنفتا كونشلا بيلكا بزعواناي قام أي تكبرن ديمقراسي هاجرون أي زي مرتشال هاجر أي تخدر يلقى كتزارب تخليها.